Assalamu alaikum class. This is Altaf Ahmed Kolachi and I welcome to all of you in Naeem's Virtual Academy. Today we are going to practice the same section but the other rules of it. Earlier we had discussed or learnt many of them. Now it's the time to move on others. اڇا اڄ جو اسان جو ايرر ڊٽيڪشن سيڪشن ۾ سينٽينس اسٽرڪچر جو جيڪو پهريون رول آهي اهو آهي if the subject of a sentence if the subject of a sentence جيڪڏهن ڪنهن جملي جو subject begins with a fraction fraction سان شروع ٿئي ٿو. هاڻي فريڪشن ڇا هوندو آهي؟ ميٿميٽڪس ۾ توهان انهي شيء کي پڙهيو هوندو. هاڻي فريڪشن انهي فريڪشن کي سنڌي ۾ چئبو آهي اڻپور. ٺيڪ آهي. فريڪشن جيڪو آهي انهي انگ کي چئبو آهي جيڪو اڻپورو هجي. اڻپور انهي جي ڪري سڏيندا آهن جو اڻپورو هوندو آهي اهو انگ ڪمپليٽ نه هوندو آهي. هاڻي ڪمپليٽ جيئن 2، 4، 6، 8 اهي ڪمپليٽ نمبرز آهن. ٺيڪ آهي. 2 ڀاڱا 5 يعني 5 جا 2 ڀاڱا، 3 ڀاڱا 7، 7 جا 3 ڀاڱا، اهي جيڪي آهن انهن کي فريڪشن چئبو آهي ٺيڪ آهي. هاڻي جيڪڏهن چئو ته if the subject of a sentence begins with a fraction جيڪڏهن ڪنهن سينٽينس جو سبجيڪٽ فريڪشن سان شروع ٿئي ٿو the verb agrees with the noun or pronoun ته ورب اهو نائون يا پرونائون کڻندو that comes after of اڇا جيڪو ورب انهي نائون يا پرونائون سان ايگري ڪندو يعني جيڪڏهن اهو انهي کان بعد ۾ انهي فريڪشن کان بعد ۾ هڪ ورڊ هوندو آف فريڪشن کان بعد ۾ هوندو آف جيئن one third of two seventh of third three fourth of ٺيڪ آ جيڪڏهن ڪنهن سينٽينس جو سبجيڪٽ فريڪشن سان شروع ٿئي يعني فريڪشن کان بعد آف ڏنل هجي ان آف کان بعد جيڪو نائون يا پرونائون استعمال ٿيل هجي ورب انهي نائون يا پرونائون کي ڏسي ڪري جيڪو آهي اسان رکنداسين ته اهو ورب سنگيولر ٿيندو يا اهو ورب پلورل ٿيندو ٺيڪ آ هاڻي ان جو مثال سمجهو هاڻي جيئن پهريون آهي ٽو ٿرڊز آف هاڻي مان توهان کي ٻڌايو فريڪشن ڇا آهي ٽو ٿرڊز هي فريڪشن آهي فريڪشن کان بعد ۾ ورڊ چون ٿا آف جيڪڏهن اچي آف آف کان پوء جيڪو نائون يا پرونائون اچي آف کان پوء هاڻي هي فريڪشن هي آف آ انهي آف کان پوء نائون آيو آ the book book نائون آ انهي فريڪشن کان بعد آف هجي آف کان بعد جيڪو نائون يا پرونائون هجي انهي نائون يا پرونائون کي اسان ڏسي ڪري جيڪو آهي ورب رکنداسين ته ورب سنگيولر ٿيندو يا ورب پلورل ٿيندو ٺيڪ آ هاڻي هتي جيئن سينٽينس ڏسندو two thirds of the book are interesting هاڻي توهان هتي آر ڏسندو او آر ڏسندو توهان چوندو ٽو ٿرڊز آ ٿرڊز ٺيڪ آ ٿرڊز کي ڏسي ڪري توهان چوندو آر جيڪو آ ڪريڪٽ آ حالانڪه آر ڪريڪٽ ناهي اها ايرر ڊٽيڪشن آ ڪيئن هاڻي مٿي وارو رول ڇا ٿو چوي جيڪڏهن سبجيڪٽ فريڪشن سان شروع ٿئي هاڻي هي ڏسو سبجيڪٽ فريڪشن سان شروع ٿئي ٿو ۽ انهي فريڪشن کان بعد ۾ آف هجي اهي لکيل آ آف هجي انهي آف کان بعد جيڪو نائون يا پرونائون ايندو هي نائون آ انهي نائون کي ڏسي ڪري او هن پوري کي نه ڏسي ڪري فريڪشن يا آف کي نه ڏسي ڪري رول جي ڪري صرف ٻڌايا اٿن ته جيڪو سبجيڪٽ فريڪشن سان شروع ٿئي انهي کان بعد آف اچي انهي آف کان بعد جيڪو نائون يا پرونائون لڳي انهي نائون يا پرونائون کي ڏسي ڪري اسان ڊسائيڊ ڪنداسي ڪي جيڪو آهي انهي سان ورب سنگيولر لڳندو يا پلورل لڳندو يعني جيڪڏهن نائون يا پرونائون سنگيولر استعمال ٿيل آ ته ورب به سنگيولر ٿيندو، جيڪڏهن نائون يا پرونائون پلورل استعمال ٿيل آ ته ورب به پلورل وارو استعمال ٿيندو. هاڻي هتي توهان ڏسندو ٽو ٿرڊز هاڻي هتي ته ايس لڳو پيو آ توهان چوندو آر صحيح لڳل آ غلط آ. رول ڇا آهي؟ رول اهو آ ته اسان کي هي ڏسڻو آ. فريڪشن کان بعد آف، آف کان بعد جيڪو نائون يا پرونائون لڳل آهي اسان کي هن کي ڏسي ڪري ورب هڻڻو آهي. هاڻي هتي the book, the book ڏسي سگهو ٿا سنگيولر آهي. The books ناهي، ڇا آهي؟ The book. هاڻي هي سنگيولر آهي ته هتي آر نه ٿيندو. بڪ سان اسان ڇا هڻندا آهيون؟ The book از آ چوندا آهيون يا the book are آ ٿيندو آهي، غلط آهي. هاڻي هي آر توهان هن کي ڏسي نه هڻندؤ، هتي ورب هن کي ڏسي نه لڳندو بلڪه هن کي ڏسي لڳندو آف کان بعد واري کي نائون يا پرونائون کي. هتي نائون استعمال ٿيل آهي ۽ نائون اهو سنگيولر آهي. The book are interesting نه ٿيندو بلڪه ڇا ٿيندو هاڻي ائين سمجهو هي توهان وٽ آهي ئي ڪون هي رول جي لاء هيو صرف توهان هن کي ڏسي ڪري جيڪو آهي اهو رول اپلاء ٿيندو ليڪن اپلاء هو هتي هن کي ڪنسيڊر ڪيو ويندو رول اپلاء جي لاء. هاڻي هتي آر جيڪو آهي اهو گريميٽيڪلي ڇا آهي؟ غلط آهي، اهو ايرر آهي. هتي ڪريڪٽ ڇا ٿيندو؟ The book سان ڇا ٿيندو؟ اهو از ٿيندو. ڪريڪٽ آپشن اسان جو هي آهي. ٺيڪ آ. اڇا اچو ٻئي ان جيڪو ايگزامپل تي. هاڻي ٻيو آهي a quarter of them is fresh. هاڻي هتي توهان ڏسندو ته ا ڪوارٽر توهان چوندو آ لڳل آ ۽ هتي از لڳل آ that's it and that's correct. No it's not correct. اهو ڪريڪٽ نه آهي، اهو غلط آ. ڪيئن غلط آ؟ اسان مٿي رول پڙهي آيا آهيون ته ا ڪوارٽر هاڻي هي به فريڪشن آ. ا ڪوارٽر اهو ڇا آهي؟ فريڪشن آ. پوڻو جنهن کي سڏيندا آهيون، پوڻا پنج، پوڻا چار، ا ڪوارٽر. هاڻي ا ڪوارٽر آف ديم، هاڻي هن کي ڏسي ڪري نه، آف کي ڏسي ڪري نه، مٿي چيل آ ته انهي کان بعد ۾ جيڪو نائون يا پرونائون لڳل هوندو. هاڻي هتي پرونائون يوز ٿيل آهي، هتي نائون ٿيل هيو، هتي پرونائون ٿيل آهي. هاڻي پرونائون يا نائون جيڪڏهن سنگيولر آهي ته ورب سنگيولر ٿيندو، هي پلورل آهي ته ورب پلورل ٿيندو. هتي the book singular هيو، اسان از هنيوسي، آر غلط هيو. هاڻي هتي ديم لڳل آهي، هاڻي هتي ديم توهان کي خبر آهي پلورل آهي، the, their, them plural pronoun لڳل آهي، ان جي ڪري ديم سان گڏ يا the سان گڏ اسان از نه رکندا آهيون، بلڪه ڇا رکندا آهيون؟ آر رکندا آهيون. The quarter of them is fresh نه ٿيندو، هن کي ڏسي لڳندو آر از جيڪو آهي اهو غلط آهي. هتي ڪريڪٽ آپشن ڇا ٿيندو؟ ديم سان گڏ ڇا لڳندو؟ آر. اهي a quarter of them are fresh. هاڻي ڪريڪٽ جيڪو اسان وٽ آپشن هيو اهو آر هيو. ٺيڪ، اچو ٽئين مثال تي وڌيڪ سمجهوس. هاڻي ٽيون مثال آهي half of them is rotten. هاڻي هتي توهان چوندو هاف آ، هاف سان گڏ از لڳل آ، ڪريڪٽ آ، اهو غلط آ. هاڻي مٿي اسان رول پڙهي آياسي ته جيڪو فريڪشن، هاڻي هاف آف معنيٰ one upon two, half one upon two ٿيندو آ ڪنهن به شيء جو هاف. هاف آف ديم، هاڻي هاف آف، هاف هي فريڪشن، آف هي مٿي پڙهي آياسي، انهي کان پوء وارو نائون يا پرونائون کي ڏسي ورب لڳندو. هاڻي هتي پرونائون لڳل آهي، مٿي جيئن لڳل آهي them. Them is a plural pronoun not singular. Singular ڪهڙا آهن؟ آء. سنگيولر ڪهڙا آهن؟ هي، شي، it, اهي سنگيولر آهن. هاڻي پلورل هي، هي پلورل آهي، وي، يو، the, اهي پلورل آهن. هاڻي جيئن ديم آهي، ديم سان از نه لڳندو بلڪه the سان ڇا لڳندو آهي؟ آر. ته ديم سان به ڇا لڳندو؟ آر لڳندو. Them are, half of them are rotten. اهو هن کي ڏسي ڪري اسان هڻنداسين، اهي هن کي ڏسي هڻنداسين، هن کي ڏسي هڻنداسين، اهي هن کي ڏسي هڻنداسين. از جيڪو آهي اهو غلط آهي، آر جيڪو آهي اهو ڪريڪٽ آهي. هن کي ڏسي ڪري نه هڻنداسين اسان. سمجھ اچي ٿي ڳالهه؟ هوپ فلي توهان کي اها شي سمجھ ۾ اچي وئي هوندي. ٺيڪ، اڇا هاڻي اچو نمبر 2 تي. نمبر 2 وارو رول اسان کي ڇا ٿو چوي؟ نمبر 2 جو اڄ جو رول چوي ٿو د ابو مينشنڊ رول. او هي رول جيڪو مٿي اسان سکي آياسي ته پهريون فريڪشن، فريڪشن کان بعد آف، آف کان پوء جيڪو نائون يا پرونائون لڳل آهي. The above mentioned rule same principle applies with, ساڳو رول اپلائي ٿيندو آهي ڪنهن سان؟ The rest of, majority of, heaps of, most of, lots of. جيڪڏهن ڪنهن سينٽينس ۾ the rest of استعمال ٿيل هجي، ميجارٽي آف استعمال ٿيل هجي سبجيڪٽ جي جڳهه تي، هيپس آف استعمال ٿيل هجي. هاڻي هتي سبجيڪٽ لکيل هيو فريڪشن، جيڪڏهن سبجيڪٽ فريڪشن سان شروع ٿئي، هاڻي هتي ساڳي ڳالهه آهي ته فريڪشن جي جڳهه تي ڇا ٿي ويندو؟ جيڪڏهن سبجيڪٽ انهن سان شروع ٿئي، the rest of, majority of, heaps of, most of يا لاٽس آف. جيڪڏهن سبجيڪٽ انهن سان گڏ شروع ٿئي ته هي رول اپلاء ٿيندو، يعني اسان سبجيڪٽ کي نه ڏسنداسين بلڪه سبجيڪٽ کان بعد واري نائون يا پرونائون کي ڏسنداسين، پوء اسان انهي جي حساب سان ورب هڻنداسين. ٺيڪ آ، اهو ڪيئن؟ هاڻي اهو اڳتي اسان سمجهون ٿا مثال ۾. هاڻي انهي جو مثال جيڪو آهي اسان وٽ اهو ڇا آهي؟ هاڻي توهان ڏسي سگهو ٿا مثال نمبر ان جو پهريون. هاڻي اهو مثال نمبر پهريون اسان وٽ آهي lots of medicine have been prepared. هاڻي هتي توهان چوندو لاٽس آ، هاڻي لاٽس جي حساب سان معنيٰ هي جمع ۾ آ، پلورل آ، توهان چوندو have صحيح لڳل آ، دراصل غلط لڳا. مٿي اسان رول ڇا پڙهي آيوسي؟ جيڪڏهن سبجيڪٽ ۾ لاٽس آف، موسٽ of لڳل هجي، جيڪڏهن ريسٽ آف لڳل هجي جيڪڏهن سينٽينس ۾، ته انهي کي نه ڏسنداسين بلڪه آف کان بعد واري نائون يا پرونائون کي ڏسنداسين. جيڪڏهن اهو نائون يا اهو پرونائون سنگيولر آ ته ورب سنگيولر لڳندو، اهو پلورل آ ته ورب پلورل لڳندو. هاڻي هتي توهان ڏسي سگهو ٿا، توهان لاٽس آف کي نه ڏسندؤ بلڪه توهان ڏسندؤ ڪنهن کي؟ ميڊيسن کي. ميڊيسن سنگيولر نائون آ، ميڊيسنز نه آهي، ڇا لکيل آهي؟ ميڊيسن آ. هن کي ڏسي ڪري هڻندوس ته have جيڪو آ ميڊيسن سان have نه لڳندو، have غلط آ، ميڊيسن سان ڪهڙو لڳندو؟ هيز لڳندو، سنگيولر لڳندو، ڇو ته هي سنگيولر سبجيڪٽ آ. ٺيڪ آ، باقي جملو اسان جو ڪريڪٽ آ. اچو نه مثال نمبر ٻيو وٺونس ٿا. Lots of soldiers has come. هاڻي هتي توهان ڏسندو لاٽس لڳل آ، انهي حساب سان به هيز غلط آهي پر اسان کي رول ۾ اهو فالو ئي نه ڪرڻو آهي. جيئن مٿي پڙهياسين لاٽس آف، آف کان پوء ڏسندو ڇا آهي. هاڻي هتي سولجرز لڳل آهي. هاڻي او هتي اي ايس لڳائڻ آهي. هاڻي جيڪو نائون اسان کي ڏنل آهي اهو نائون پلورل آهي، سولجرس آهي، سولجر ناهي. سولجر سان گڏ لڳندو آهي هيز، سولجرس پلورل ۾ ٿيندو آهي هيو. هاڻي هتي سولجرس لڳل آهي اسان جو انهي جي ڪري هتي هيز نه ٿيندو بلڪه ڇا لڳندو سولجرس. هي پلورل ۾ آهي ته جيڪو انهي جو ورب آهي اهو به پلورل ۾ ئي لڳندو، ڇا لڳندو هيو، سولجرس هيو ڪم. هاڻي جيڪو هيو آهي اهو ڪريڪٽ آهي، هيز آهي جيڪو اهو ڪريڪٽ آهي، هتي هيو غلط آهي هتي هيز غلط آهي. ٺيڪ اچو آخري انهي جي ايگزامپل تي. ٻيو اسان وٽ جملو آهي the rest of. هاڻي مٿي اسان پڙهي آياسي هاڻي سبجيڪٽ ۾ جيڪڏهن the rest لڳل آهي انهي کان پوء آف لڳل آهي ته انهن کي نه ڏسڻو آهي. The rest of the novel is, novels is interesting. هاڻي هتي از ايرر آهي، ڇو ايرر آهي اهو هن کي نه ڏسندو، the rest of کي نه ڏسندو، انهي آف کان بعد ۾ جيڪو نائون يا پرونائون لڳل آهي. هاڻي هتي نائون ڏسندو توهان the novels آهي، سنگيولر ناهي بلڪه ڇا آهي پلورل آهي. جيڪڏهن هي پلورل آهي ته انهي سان ورب ورب جيڪو آهي از از سنگيولر سان لڳندو آهي، انهي سان از ڪيئن لڳندو غلط آهي گريميٽيڪلي. هاڻي هتي از نه لڳندو بلڪه ڇا لڳندو ناولس سان ڇا لڳندو آهي ناولس، او آر آر اسان جو ڪريڪٽ آپشن آهي. The rest of the novels are interesting. سمجھ اچي وئي هوپ فلي توهان کي اهو قانون سمجھ ۾ اچي ويندو. اچو نمبر ٽئين تي. اڄ جو نمبر ٽيون جيڪو اسان جو رول آهي اهو آهي when the article a or an, جڏهن آرٽيڪل اي يا an is used of, is used after, sorry مان هتي جيڪو آهي باء مسٽيڪ ڪمپليٽ نه لکيو آهي، هي after is used after many, جيڪڏهن سينٽينس ۾ ميني کان بعد ۾ اي يا اين استعمال ٿيل هجي ته ڇا ڪرڻو آهي؟ The noun that follows will always be singular. يعني جيڪڏهن ڪنهن سينٽينس ۾ ميني استعمال ٿيل هجي ۽ ميني کان بعد اي يا اين استعمال ٿيل هجي ته انهي کان بعد انهن ورڊ ميني ا يا ميني اين انهي کان بعد ۾ جيڪو نائون جيڪو انهي کان بعد ۾ استعمال ٿيندو اهو هميشه نائون ڇا هوندو سنگيولر هوندو ۽ جيڪڏهن نائون سنگيولر هوندو ته اڳتي چوي ٿو the verb will be singular as well. جيڪڏهن نائون سنگيولر هوندو ته اهو جيڪو انهي سان گڏ جيڪو ورب لڳندو سينٽينس ۾ هيلپنگ ورب جيڪو لڳندو يا ايڪشن ورب لڳندو اهو سنگيولر جي حساب سان لڳندو. ٺيڪ ڪيئن؟ هاڻي وري اسان اهو مثال ۾ سمجهون ٿا. هاڻي هتي آهي ميني ا، هاڻي مٿي چئي آيا هيا ته ميني کان بعد ۾ اي يا اين انهن منجهان جيڪو لڳل هجي ميني ا ته انهي کان بعد ۾ جيڪو نائون هوندو اهو سنگيولر هوندو ميني ا مين. هاڻي many a man, many a man M E N, هو ايم اي اين انهي جو پلورل آهي سنگيولر آهي. هاڻي ميني ا يا ميني اين جڏهن به استعمال ٿيندا ته انهن کان پوء وارو جيڪو نائون استعمال ٿيل هوندو اهو ڇا هوندو؟ اهو هوندو سنگيولر. جيڪڏهن نائون سنگيولر هوندو ته انهي کان پوء ميني کي ڏسي ڪري هتي پلورل ورب ناهي آڻڻو، ميني کي ڏسي ڪري اهو هن نائون کي ڏسي ڪري اسان کي ڇا ڪرڻو آهي؟ سنگيولر ورب آڻڻو آهي. ڪيئن؟ Many a man come and go, هي غلط آهي، ڪم ۽ گو غلط آهي، ڪم پلورل سان لڳندو آهي، هتي هاڻي پريزنٽ سمپل جو سينٽينس آهي. هتي ٿيندو ميني آ مين، هاڻي ڪم جيڪو آهي هتي غلط آ، گو به غلط آ، ميني آ مين هي سنگيولر آ، سنگيولر جي حساب سان سنگيولر سان ڪم نه لڳندو آ پريزنٽ سمپل ۾ يا پريزنٽ انڊيفينيٽ ۾ بلڪه ٿيندو many a man comes and go نه ٿيندو بلڪه ڇا ٿيندو اينڊ گوز، هي ٿي ويو توهان جو. ڇو ته اسان پڙهيوسين نه سنگيولر سبجيڪٽ سان پريزنٽ سمپل ۾ ته ان جي هي شي it سان يا سنگيولر سبجيڪٽ سان ان جي ايڪشن ورب سان پازيٽو سينٽينس ۾ ايس يا اي ايس لڳندو آهي هتي هتي ايس هنيوسي هتي اسان اي ايس هنيوسي هتي او ميني کي نه ڏسندو توهان هتي اچي ڏسندو ميني آ کان بعد ۾ سبجيڪٽ جيڪو آهي اهو سنگيولر آهي پلورل آهي هتي جيڪو نائون سنگيولر آهي ان جي ڪري ورب به ان سان سنگيولر ئي لڳندو. هاڻي ٻيو سينٽينس ڏسو هاڻي هتي جيڪو ڪمز آهي اهو صحيح آهي هتي جيڪو گوز آهي اهو صحيح آهي هاڻي هتي آهي ميني اين هاڻي ميني اين هاڻي ته توهان چوندو ميني لڳل آهي ته بس پوء هتي ورب ان جي حساب سان پلورل لڳندو غلط آهي ميني اين اينيمل هاڻي هتي اينيمل توهان ڏسو سنگيولر آهي اگين او توهان هن کي نه ڏسندو بلڪه توهان هن کان ڏسندو ته جيڪو آهي جيڪڏهن ميني ا يا ميني اين کان بعد ۾ نائون سنگيولر آ ته انهي سان گڏ جيڪو ورب لڳندو اهو ورب هميشه سنگيولر ئي لڳندو. ميني ا اين اينيمل هاڻي اينيمل سان اسان هي اگين پريزنٽ سمپل جو سينٽينس آ هتي جيڪي اينيمل هجي ها ته ليو نه ٿيندو آ هي سنگيولر نائون آ سنگيولر نائون جي ايڪشن ورب سان ايس يا اي ايس لڳندو آ. ميني اين اينيمل اينيمل کي ڏسي اسان هتي ليو نه آڻنداسين ليو جيڪو آ غلط آ هتي ڇا لڳندو ميني ا مين ليوز ليوز جيڪو آ اهو ڪريڪٽ آ. ميني اين اين اينيمل animal سان لوز لڳندو آهي اينيمل لوز آن گراس. ٺيڪ آ اڄ جا اسان جا رول اهي هيا تمام امپارٽنٽ رولس توهان پڙهو ٿا انهن کي سٺي نموني پريڪٽس ڪيو انشاء الله انهي کان اڳتي جيڪو آهي نيڪسٽ ليڪچر ۾ ملنداسين وڏي مهرباني.